سلام كمي تخونو كبرات تخطاتلتي ساتلاي تلفزيون أسنا نلومي 13 ميازيا كلتاشن 26 زتدالو زيناتات حيزلكم قريبا لخو بقدامنات نتبتاتهم أبز حلف ورح مقابيت كاب هاقراوت غانتهم أب إسواتين تريفهم زهدومي شوعات تساوت هاقراوت غانتا إيرترا زملكات أقلقلو زينا أجانس فرانس برس زوصقو فلي حابريتا سرعات بلصقنا كم قصلتاتي مستفلالي هاقراز قبرو زلو علوة هدرو متحققازم مس أزرباجان ون سممع كايد مخانو رويترس محبارون بريزيدنت أمريكا دونالد ترامب أمريكانا بمصابو هرمز أطوا يخونا كاب أوزوصا كلن مراكب نمعقات سقوم تكتوصل مخانا بمقلاص حيلتات بحر أمريكان الزخون متقعت زفون إيراناوي نا بقهانم كم زفانو وكتقن كلهم إيران بوغنا نقول زقاتم انتتات كتمكت أبزخ إلاقو منا مهلا وازح الفوتو مقلسي زبل حابريتان رسالي كان باباسات اليوم بالعصر تربعة نتي أب أفريقيا بقولت في النعبية زخير زول بزح سعابت كاثوليكاوت بيت كريستيان مبراخ كابزمس صوني جميرهم أب 4 هاجرات أفريقيا زرقاح سفع عدد كجمر مخانم زوص زينا زبلن كالوتن زيناتاتي حيزلكم قريبا زلخم كساب موداتام سايصنيحكم زرزراتهم كتكاتاتلو بخبري يعدم أبز حلف ورح مقابيت كاب هاقراوت غانت أب إسواتين تريفهم زهدومو شوعات تساوت هاقراوت غانتا إيرترا كساب حجي أب تهاقر كم زلون عقبا كم زحاتوتن أب قلقلوت زينا أجانس فرانس برس نسب سلطان تهاقر تقيسو حبيرم كاب بوليس نسترغب حابريتا مركز قبرس أبسا بأجانس فرانس برس دحرتي ب31 مقابيت أب إسواتي نستخايد كالاي قطميوم وتم تساوتي بمستير هاديموم أب تهاقر زتروفم إيرترا أب مروكون إسواتي نابستخايد نايكل تأقري قدم مساري قطمات نايتاب زمسا عامتا مبرق أفريقيا زنقر ودر أفكون ن إسواتيني بدمر 4 بحادرتي عتام نابزغز المدب مساري كمز ساقرات زفلت يوم إتاب بتغلالا 24 تساوت تحقيفا زنبرت غانتا أقمال كيح بحريم عصرت كاب تساوت أبوشتا هاقرز تساوت خوينم نساتهم دما بدو أفريقان قبسنا بلوم ناب هاقروم كملسون كاللوم وتم سلسة تراي ناب إيرترا كمزتو ملسوك قلس صنحيهم وتم شوعات أبالات تا غانتا دما ناب هاقروم كمزتو ملسو زفلت كوينم سب السلطان إسواتيني غنا شوعاتيهم أبتا هاقر كمزلون عقبا كمزحاتوتن نأجانس فرانس برس أرغا جيسام كاب إيرترا زموصو 3 تساوتن 4 سب سلطان مهلاوم بوليس فوليت الله قبل مكتل حلافي هزبا وركبات بوليس تهاجر نأجانس فرانس برس حبيرم أقدم مسترخب حابريتا شوعاتيم تساوت مخانو زقلس وكان تغنم بوليس بزهاب حابريتا قنا أتوم 4 كم سب سلطانيو مزجيبو ومزلم نزي زنصر وقعو حابريتا كوانت زيهالوه ابتن بوليس إدوم زهابلو مزقب زقرب ومن نزتمر كوسا مخانوغن يقمت حادشا سلطاني تا هاقراوت غانتا قبصاو كوحا حاشم ياكن شوعات تساوت ناب إيرترا كيتو ملوسو مترافوم أرغاقيسيهم حادة سمو كقلت زيادة ليه بعال سلطان بيت صحفت كوميشنر سدتنياتات ابتا هاقر خاب شوعات إيرتراوين زيقاتات بصحف زقرب مملكة حتى عقبا كمز بصحو حبيرم حادة بعال سلطان محبر كعس اقري إسواتيني اتوم شوعات إيرتراوين كابرسة كتما مبابانة وصيلو استات 15 كيلومتر رحقة بزركب لو بامبا ما أكل سبورت أعرفهم كم زنبرون حبيرم قال يوم دما بأزمادم تحقيزهم حتى عقبا كم زقربو وتم سب سلطان تقيسهم أب إيرترا بسنك زلو بوليتيكا ون قطبا ون كونتات درت من قسقاسن وصن عدلاتن بزخونه يخون من قدي كابتا هاقر نخوغشو عدل زرخو بزيقاتات مبزحاتهم كم زي ملسو زفلت يوم أبزحالفو 10 عامتات تساوتي أسلطان تنسب سلطان زركوبوهم أستات 8 أبستفلالي سبورزنوت في إيرتراوين كابتا هاقر وصيهم كم زخوبرلو قمقام حبرات هاقرات يملكتن بسنك زدما اتهاقر بدرجة هاقراوت غانتا يخون كلابات كاب أهقرا وددرات نعامتات رحيقا صنيحة سرعات بلصقنا كم قصلتاتي مزتفلالي هاقراز قبرو زلو علو تهدروم متحققاز مس أزرباجان ونسم معك كايد مخانو تقليصهم
አፍ ደገ ባሕር ዘይብላ ኢትዮጵያ ናይ ጂኦግራፊ እስርቲ ኮይና ክትቅጽል ኣይንፈቅድና ብዝብል ኣብ ልዕሊ ኤርትራ ወራር ንምክያድ ዘይተኣደነ ኣጽዋር ኣብ ምጉራትን ሰራዊት ኣብ ምስልጣን ዝርከብ ስርዓት ብልጽግና ጎኒ ጎኒ ዝውን ዲፕሎማስያዊ ዘመተታት ኣብ ምክያድን ውዕል ወተሃደራዊ ምትሕግጋዝ ኣብ ምፍርራምን ተጸሚዱ ከም ዝርከብ ዝፍለጥ እዩ بمسرة رويترز لوم زوصا حبريتا دما سبسلطان أزربايجان إثيوبيان صباح 14 ميازيا وتهدرو متحققاز ملكتو الكفرارمو مخانوم أفليتوم أزربايجان حانتي كابتن زتفلالي أصوارات ناب إثيوبيا بشمتن نقاحن زقربا هاجرات كوينام أبزحل فكربا وان كابتا هاجر أصوار صعنا ناب إثيوبيا زقو عزاز نبرا سلست مراكب ناب قزات قيح بحري إيرترا بمتاون بسبسلطان إيرترا آبك قيد متاون زذكريم بريزيدنت أمريكا دونالد ترامب أمريكانا بمصابو هرمز أطوى يخونا كابوز وصا كلن مراكب نمعقات سوقمتي كتوسد مخانا قليسهم أب تروس سوشال أب زرقو نوح صحوف اتزت صبق نيرو أب مبزحاتو نتبتاتون أب سممع تبسيحيهم انتخونا اتنكو أقداس زخونا نتبي قداي نيكولار جنس ممع أي تقبر لنكبل حبيرهم ترامب وسيخو أب زخونا وان ناس أمن كسخاص مراكب زملك سممع كم زبصاحة كوان تقلس إيران جن أب قلب وطاطات ما نمزي فلطو نساتهم تراي زفلطو ونتاوي كل يخلي بمبال تراي اتسممع كيف السام كم زقبرات قليصهم دونالد ترامب أبتي زرقو صحف كم زحبرم حيد بحر أمريكا أب أهجرو مايات نيران قبل زخفل الزخونة تخن مركب نمدلاي نمعقاتن تأزاز هيبلهم بتوساخي حيل بحر أمريكا إيراناويان أبت مصابو زصاود ون توقتي مبرع عنك جمر مخان بمحبار سراويت أمريكا كابلو مسوني جميرو أب لعلي ودبات إيران عصواك تكبر مخانو قليصم انتخونا اتسقمتي بتي مصابو هرمزا بلن ناب كالو تاغراز زقوعزا وي كاب كالو تاغراز مصا مراكب كمزي تعناقف أفليتم ማእከላይ እዚ ኣሜሪካ እቲ ናብ ወደባት ኢራን ዝኣቱን ዝወፅእ ናይ ምዕጻው ስጉምቲ ሶኒ ሰዓት 14 በቆጻጽራ ኤውሮጳ ክጅምር ምዃኑ ገሊጾም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ እዚ ትእዛዝ እዚ ኢራን ነቲ መጻቦ ሆርሙዝ ንምኽፋት ኮኔላ ክፈሽል ብምግባራ ዝሰዓበ ግብረ መልሲ ምዃኑ ገሊጾም ወሲኹውን ሓይልታት ባሕሪ ኣሜሪካ ንዝኾነ መጥቃዕቲ ዝፍኑ ኢራናዊ ናብ ገሃነም ከም ዘፋንዎ ኣጠንቂቖም ነቲ መስመር ንምሕላፍ ንኢራን ክኸፍላ ዝተረኽባ መራክብ ድማ ስጉምቲ ከም ዝውሰደለን ኣጠንቂቖም ነዚ ብዝምልከት ምላሽ ዝሃበ ሓደ ካብ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ኢራን ሃገሩ ንዝኾነ ከጋጥም ዝኽእል እንተታት ካብ ዝሓለፈ እዋን ብዝሓየለ መልክዑ ተርኒዓ ምህላዋን ንጸላእታ ዓጸፌታ ግብረ መልሲ ከም ትህብን ብትሪ ኣተሓሳሲቦም ድሕሪ እዚ ምስሓብ እዚ ዋጋ ነዳዲ ልዕሊ $100 በፂሑ ዘሎ ኮይኑ ከምዚ ክኸውን ዝኽኣለ ኣብ ፓኪስታን ክከድ ዝጸንሐ ዘተ ሰላም ስለ ዝፈሸለ እዩ ዶናልድ ትራምፕ ብዛዕባ ዘተ ኢስላማባድ ምስ ኢራን ኣብ ኢስላማባድ ዝተገብረ ቀጥታዊ ዘተ ዝፈሸለሉ ምኽንያት ኢራን ካብቲ ናይ ኒኩለር ድሌታታ ክትወፅእ ፈቃደኛ ስለ ዝኾነት እያ ክብል ተዛሪቡሎም ሚኒስትር ወፃኢ ጉዳያት ኢራን ዓባስ ኣራክቺ ቴህራን ኣብቲ ዘተ ሰላም ምስ ኣሜሪካ ብቕንዕና ከም ዝተሳተፈት ክገልጽ እንከሎም ነቲ ዘተ ዝመርሐ ኣፈ ጉባኤ ፓርላማ ኢራን መሐመድ ባግር ኻሊቫፍ ብወገኑ ኢራን ብምፍርራሕ ኢዳ ከም ዘይትህብ ኣፍሊጦም ሓለዋ ሰውራ ኢራን ናብቲ መስመር ባሕሪ ዝቐርባ ወተሃደራውያን መራክብ ከም ጥሕሰት ናይቲ ተበፂሑ ዘሎ ምቁራጽ ተኹሲ ጌርካ ከም ዝውሰዳ እውን ገሊጹሎም ብኻልእ ዜና ዶናልድ ትራምፕ እቶም ናይ መጀመርታ ኣሜሪካዊ መራሒ ካቶሊካዊት ቤተክርስትያን ዝኾኑ ርእሰ ሊቃነ ጳጳሳት ሊዮ መበል 14 ነቲ ፕሬዚደንት ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ዘስምዖ ምፍርራሕ ድሕሪ ምኹናኖም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ሓያል ነቐፌታ የመሓላልፋሎም እቲ ፕሬዚደንት ኣብ ትሩዝ ሶሻል ኣብ ዘስፈሮ ነዊሕ ጽሑፍ እቶም ርእሰ ሊቃነ ጳጳሳት ንፖሊስ ጉዳያት ወፃኢ ኣዝዮም ሓሳይ ምዃኖም ገሊጾም ትራምፕ ኣስዒቡ ኢራን ኒውክለሳዊ ኣጽዋር ክህልዋ ንበሪሉ ዝሓስብ ርእሰ ሊቃነ ጳጳሳት ኣይደልን የክብል ተሰሚዑም ትራምፕ ብዛዕባ እቶም ጳጳስ ዘለዎት ዝተፈላለዩ ቅሬታታት ብምዝርዛር ርእሰ ሊቃነ ጳጳሳት ሊዮ ኣንጻር ገበን ድኹሚው ኣብ ጉዳይ ኒውክለሳዊ ኣጽዋር እውን ድኹሚ ክብል ጽሒፎም ዝሓለፈ ሰሙን ርእሰ ሊቃነ ጳጳሳት ሊዮ ኢራን እቲ ውግእ ንኸብቅዕ ኣብ ስምምዕ እንተዘይበፂሓ ሎሚ ምሸት ሓደ ሙሉእ ስልጣነ ክጠፍእ ንዝብል ምፍራሕ ትራምፕ ነቒፎም ነይሮም ነቲ ኩነታት ብሓቂ ተቐባልነት ዘይብሉ ክብሉ ዝገለጹ እቶም ጳጳስ ብርግጽ ናይ ኣህጉራዊ ሕጊ ሕቶታት ኣለዎ
እንተኾነ ካብኡን ላዕሊ ናይ ስነ ምግባር ሕቶ ይክብሉ ወሲኾም ገሊጾም ከም ተወሳኺ ዜና ምፍሻል ዘተ ሰላምን ምስኡ ተታሓይዙ ዝመፀ ወስኽ ዋጋ ነዳድን ንዓለማዊ ቁጠባት ተወሳኺ ማህሰይቲ ኮይኑዎ ኣሎ ተንተንቲ ከም ዝገለጽዎ ምንቅስቓስ መራክብ ብመጻቦ ሆርሙዝ ምቁራጽ እንተቐጺሎም ኣብ መዓልቲ ክሳብ 2 ሚልዮን በርሚል ነዳዲ ኣብ ሓደጋ ክወድቕ ይኽእል እዩ ጸብጻባት ከም ዘርእይዎ ምንቅስቓስ መራክብ ነዳዲ ድሮ ኣዝዩ ተገቲኡ ዝርከብ ኮይኖም ብዛዕባ እቲ ኣሜሪካ ዝወጠኖ ዕጽዋ ባሕሪ ድማ ስጋታት እናዓረገ ይኸይድ ኣሎ እዚ ኩነታት እዚ ዋጋታት ንኽንህሩን ኣብ ዕዳጋታት ጸዓት ዘይምርግጋእ ንኽፍጠርን ደሪኹሎም رئيس ليكان باباسات ليو مبل 14 نتي اب افريقا بقلطفنا عبيه زخير زلو بزح ساعابتي كاثوليكاويت بيتكريستيان مبراق كاب زمصصوني جميرهم اب 4 هاجرات افريقا ززرغح سفي عدت كجمرو مخانوم تغليصوم تينا 11 معالتا زصنح عدت اقالب عالم ناب افريقا نمسحاب زعلم مخانو سب سلطان فاتيكان غليصوم ኣብዚ ሕጂ እዋን ልዕሊ 288 ሚልዮን ካቶሊካውያን ኣብ ኣፍሪቃ ከም ዝርከቡ ዝጠቕሱ ጸብጻባት ቫቲካን ኣብ ዘውጻእቶ ጸብጻብ ድማ ኣብታ ክፍለ ዓለም ዘሎ ብዝሒ ዝተጠመቑ ዘደንቕ ወሰኺ ይርኢ ከም ዘሎ ኣፍሊጣ እቲ ዑደት ካብ ኣልጀርያ ዝጅምር ክኸውን እንከሎ እዛ ሃገር መበቆል ናይቶም ጳጳስ ዝስዕብዎ ሕጊ ዘውፅእ ቅዱስ ኦጉስቲን ብምዃና ፍሉይ ትርጉም ኣለዎም ኣብ ድማ ምስ እስላማዊ ዓለም ዘሎ ርክብ ንምጥንኻር ኣብ ኣልጀር ዝርከብ ዓቢ መስጊድ ክበጽሑ እዮም ቀጽሎም ናብ ካሜሮን ብምጓዓዝ ኣብ መንጎ ተዛረብቲ ቋንቋ እንግሊዝን ፈረንሳን ዘሎ ግጭት ንምህዳእ ኣብ ባሜንዳ ናይ ሰላም ጸሎት ክመርሑ እዮም እቲ ዑደት ኣብ መንጎ ሰባት ስኒ ዝነግሰሉ ሓድሽ ዓለም ንምህናፅ ዝዓለመ ምዃኑ ዝገለጹ ሰብእ ስልጣን ናይታ ቤተ ክርስቲያን ኣብ አንጎላን ኢኳቶሪያል ጊኒን እውን ዛዕባታት ሰላምን ማሕበራዊ ፍትሕን ቀዳምነት ክወሃቦ ምዃኑ ኣፍሊጦም ኣለዉ